ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت توهان کي لاڙڪاڻو مان خبر ڏيندا هلون. لاڙڪاڻي ڀرسان هوٽل تي چانهه پيئڻ لاء ويندڙ نوجوان کي مبينا اغوا ڪرڻ جي ڪوشش، ڳوٺاڻن کيس بچائي ورتو. ڳوٺ سلطان خان جماراڻي جو رهواسي پورهيت نوجوان غلام الله جماراڻي پنهنجي چاچي سهيل جماراڻي سان گڏجي پريس ڪلب آڏو احتجاج ڪيو. صحافين اڳيان دانهيندي چيو ته مان پنهنجي ڳوٺ ڀرسان ڳوٺ عمر ڀيو ۾ هوٽل تي چانهه پيئڻ وڃي رهيو هيس ته رستي ۾ ڪار سوار نبن لاشاري ۽ جميل لاشاري سميت چار ڪار سوار هٿياربندن مون کي چيو ته حسرت جو گهر ڏيکاريو جنهن ڏانهن اسان جا پئسا آهن، انڪار ڪرڻ تي هنن مون کي هٿيارن جي زور تي اغوا ڪرڻ جي ڪوشش ڪئي جنهن تي مون رڙيون ڪيون، رڙين تي ڳوٺاڻن مون کي بچائي ورتو. پورهيت جو چوڻ آهي ته گهريلي ٿاڻي ويس ته ٿاڻي تي منهنجي خلاف هنن اڳ ۾ اين سي داخل ڪرائي ڇڏي هئي، پوليس اسان جي فرياد وٺڻ کان جواب ڏئي ڇڏيو، هنن D I G Larkana ۽ S S P Larkana کان مطالبو ڪيو ته واقعي جو نوٽيس وٺي صاف شفاف جاچ ڪرائي انصاف فراهم ڪيو وڃي. مزيد خبرون اور تفصيلات کے لئے وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.